ሰላም ሰላም ቤተሰብ ከመይ ለኩም ሰላም ዲኹም አነ ሰላሜ እግዚአብሔር ይመስገን ንስኻትኩም ለአብ ዘለኹም ወሰላምኩም በዝሕ ተርፍ ያለለይ ለማ አንተ ቃኒ በሐድሽ ቪዲዮ መጽየክም አለኹ ነዛ ቪዲዮ ከጅምሩ ከለኹም ላይክ በመጋር ጀምሩ ሐድሽ ትንስኹም ድማ ሰብስክራይብ እንዳጎርኩም ቤተሰብ ኩኑ ለማ አንተ ዝመጽኸለ ርእሲ ብዛዕባ ሊልና ኤል አሌክስ የመጽየክም ዘለኹ አሞንቆም ከቢድ ችግር አብ عرختي مرعات مرعان مالتي كبيت ችግር ተፈጥሩ እንታይ ችግር ተፈጥሩ ዝብል ድማ ሓቢርና ክንሪና ሓቢርኩም ክሳብ መጨረሻ ምጻይ ጽንሕኹም ማለትዩ ስለ ተባራታትኒ ብጣዕሚ ዘመስግን ሕጅውን ምብርታዕኹም አይፈለኒ ማለትዩ ከምቲ ትሪእዎም ዘለኹም ሊልና አሌክስ ብጣዕሚ ደስ ብዝል ጨዋታና ዘዘናግዕዮም መጽዮምና ዘለው ማለትዩ በቀዳማይ ዓርኪ መርዓትና ዓርኪ መርዓዊ ሒዞም መጽዮም كم زفالتنا بزح عين الجواتات كم زلوا بزح عين الجواتا حزومنا كم زمصدما تناجرم نيرم السدما تجمير له الجواتان السو مالتيو بتعمي دس ولنا ززناجر زس دراما ينيرو مالتيو من شنفه እንዳበልኩ እንዳራኹ ነራ እስኻትኩም ድማ ከም ኢልኩም ሪኹም ወትኮኑኩም አብናይ ባዕለም ቻናል ማለትዩ منيو عشان يفوز بالكعنى مالتيو من زشنا في مسلكم بتعمل بون الدس اللي بالجواتها كم ديلكا كيبيلكا قالك تجاوت كل خاصي تتعمي يو دس لك مسعرقت خامس متعبيت خا تجاوت كل خا قنجيو كأودما حفلنا هناس نعملكم سم تخوينهم زي مصو نبي كيدهم انت خوينهم ليهم مساكم زي مصو عبركنت كلمه زي لو قال እንዳባልክን كلنا نبل نيرات ولا ونيرخن مالتي مصيم አለው በጣም ደስ ይል ማለት بسرح مخنيات ወይ ከዓኔ بزي مጣዓም مخنيات ተፈላልዮም ነይሮም ኮን ይخلو ግድን በሐርቲ زي መጽኻ ወይ ከዓ በሐርቲ زي ሰሪሕኻ ተጻሊኻ ወይ ከዓ ሓደ ነገር አመንጎኻ ተፈጥርሎ ማለት አይኮነን ማለት እዚ ክንፈልጥ ዘለና በተለይ ኣብዚ ሰዓት ኩሉ አብነና ይባሉ ስራሕ የተዋፊሩ ሰብ ዝሰርሕ ማለትዩ ናፍቲ እንዳበለ ህይወት መቸም ለዓለን ታሕት እንዳበልከ ያኻ ተሰርሕና ብኸምኡ ኮን ይخلو ዘይረኸው ነይሮም ማለትዩ እና ሕጂ ድማ መጽዮም ደስ ብል ጊዜ ነይሮ በጣም ደስ ብል ጨዋታ ነይሮ ማለትዩ ናይ ዕርኽቲ ነገር ግን ከመሪኹምዎም ከም በዓለም ከም በዓሊልና አሌክስ ደስ ብሎ ተጫወቲ እዮም ደስ ብል ነይሮ ማለት ደስ ብል ጨዋታ ነይሮ ከምዚ ዓይነት ጨዋታ ማራ የዘናግዓካ ማለት እዩ ካፍቱ ዘሕለፍዎ ናይ ጨጨቅ ናይ ግርግር ከምዚ ዓይነት ኩሉ ግዜ ተዝለቁ ደስ ይብል ሓደ ሰውን ደስ ይልዎ እንዳስሓቀ እንዳተዘናግዐ ይርየሎም ያው ቪው ካይህን ያህል ዘይክልዎ ይኽእል እዩ ሰብ ናፍቱ ናይ ሕማቅ እዩ ዝጎይ ማለት እዩ ቁም ነገር ዘሎ ተኾይኑ ብዙሕ ዝርኢ ሰብ የለን ኩሉ ሰውን የማረር እዩ ትሪት ኮንኩም ቁም ነገር ሒዝናን መጽጊን ዝርኤልና የለን ኢሉ ከይፈትወት ሰብ ከዓነይ ናብ ሕማቅ ይኸይድ ማለት እዩ ሕማቅ ንኽሰርሕ ይግደድ ግድን ንምንታዩ ሕማቅ ሰርሕ ዝግደድ በቃ በቱ ናይ ተመልከቲ ድልየት እዩ ከመይ ተልኩም ሓንቲ ቪዲዮ ሰሪሕኻሲ ቆንጆ ርእሲ ትምህር ነገር ተይብ ካላና سئلك وناي بأس نجار من انتهيب كيا تارسي نبي نيتيهم كفيتهم زاتيو نفتح ما أنا جرزلاتا إن حادث سبك عني حما أن خنسرح نجبر زلنا بعلنا أنا مالتيو من قد نرئي بعلنا أنا صبق صريحهم صبق تنكات ثللهم نيرنا ويكعات نرئيهم نيرنا عيب كمزي حما أنا قرأت سام صرحني يوم يرمنا نسبات بحرات ويكعان نسب دليت سلز تعزو سلز رأي يوم أفتح حما نقرأت نداسحني يوم ياو السجين سرحين برحق إني هيوت أيقوني كأوبزح نقرأت مهرنا هنكون خلنا داقمي أين شو ودي نخونينا أيوة مالتيو حد السب حد يتبر أبستسأل أو يكع زخنا كش بزال نجر كل سبي جنق من تاي من يبلجين كعني سب حد يجزخت جزي صار حاجين كعسب بفتسمي وزي مهار مالتيو من تايكين
كل جزء እንዳተሸወደ ወይ ከዓ እንዳተጨነቀ ዝነብር አነ ክርዳእና አይከለን እዩ ማለት እዩ ስለምንታይ እዚ ካልአቲ ተወራት ሰርሕዎ እዩ ሰሪሖም ወስተዓራሪቆም በሓደ ዘለው ከም ንባል አሌክስ አለው እና ምጭና አይነርአል ይኮነሲር ነርአሎም አን حلال يرأنا منكر يلهم كيلو ديام كنا تواوعهم مالت نتحم أسرح ليكونا نتواوعهم سي سرح مخان فليتنا بقى كنا تواوعهم علينا يزول البر بقى خنجنا كنس عرف نامن يبلنا كان صار في حدث ترقم يولين مع الخيخة يو صار في الصبع يكونه نعل خيخة تحسر مبر من صار في كنججع خوينو ويكعز خلنا نجر خوينو أي لقبك كانيو اللي حرصاتكم ويكعات تملكتي كونجة تتقطعتي اللوم دمو ساتموسي كم عين السرح أي سرحنيو كم زلم عندي حزم لازم تصو زناقع دس زجاوت زاس حق بديتات حزم الناك مصو اليوم مالتي حجي أليكسنا ليلي أمر عام زججت يوم زلو يوم أوز قربا جزء كون تسفى يقبر بزو حيث رحقنيو حجي مسبيسوم مسدرام أبني مرعام زججت لعلي تحتي أبي لهم ممراس أو صف ممراس عرختي مفلات منامن يوم نيو تسميدهم مالتيو أفتمر عساما كنعدم علينا تعدمنا كم عدم كوا تعدمنا دينا كلنا بحبار تتحدنا خنكيد لنا نمبر بأكل ولا تيجي قدنا بتليفون كنكيد لنا بيسام مالتيو بمعدام تعدمنا لنا كم عدام متن بعجبا كنكيد لنا زم كلتا شكوراتنا جوزات تنكراتات عجبنا كنا مرعيهم لنا مالتيو عرفتهم مس عرفتهم بعل داقي بعل هينوس حفي كلهم سلسل لهم سلسل المسو دسيبل مالت مسمت تعبيت خاص سلسبيل كخدمت سخلها كم زي عنت كيزك تحلف كلها بتعمي ودسبل بيسا مالتيو بعلي لون مس حتن اي مثلني بيتي كاولم حزتها نيوعا بتعمي دسبل بتعمي نقوزات كيد نكون كحلف يدلنا بزا مجرشا مالت أبزا بونس تهاوتهم أب أين تجاجين برس معرة يمسخدوا نيرمنا بتعمي دسي بالنيرو مالتي جوزاتين كيد نكون كحل في دلي نوقحات تستبلع تجاوتي محازت كم بعلا كم للي سحاقتي مالتيو دس بالنيرو مالتي أنا دستني خوينا رئيات خاتاتي لا يسخاتكم لا دستني خوينكم كم تريقوا كم تكاتاتلوا تسفى يكبر مالتيو نايلا ما عندي فيديو إذا تمثل نيرا كالي إجزاد ما بقونجونا دس بزول فيديو خصاص مسأكم سسنين عاهم باي باي